کلیئر سرے نا سرا ملیا اسی، دیکھ لو، سچیاں گلاں ہوئیاں ساریاں، ہر گل سچی تے کوئی ذرا جھوٹ نہیں۔ جس طرح دسیا اس حساب نال بننا رہیا، بننا رہیا۔ تے جناب، لو جی، کمال ہو گیا، کمال تھوں وی اگے کم ودھ گیا جی۔ لو جی، او پل تیار ہو گیا۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ جناب رٹھوا ہریام برج نا ہوسی۔ تے جناب تمام تیاری مکمل ہو گئی ہے، آپ تہانوں دسنے آں۔ رہو ساڑے نال نال، میرے چینل کی شیئر کرو، سبسکرائب کرو تے فالو بھی کرو۔ تے جناب آؤ پھر تکنے آں کیسا ولاگ ہے، کیسی تیاری ہے رٹھوا ہریام پل نے بارے مکمل تیاری۔ تے جناب آؤ پھر تساں دسنے آں کتنا کم رہ گیا تے کتنا کم باقی ہے۔ تے جناب باقی بندیاں نال ملاقاتاں کرانے آں۔ آؤ پھر رہو ساڑے نال نال، رٹھوا ہریام برج۔ پھر میں ہن لوڑنا، انہاں نمبر پچھساں، اس طرح گیا یا ہور کوئی ہویا؟ ہاں، اوہ ہے نا۔ ہور کیا ہے؟ نہ، میں جلے اگے اتھے تکیا نا اتھوں، میں چاچے نال ملاقات ماڑی اولا ہوئی سی۔ بیمار ہو گیا۔ ہاں، میں تکنا۔ چھوڑی بہت لائے کرے۔ او جڑا شہر ہے نا، او گھٹ ہی جنا۔ میں اج کوئی کیمرہ بھی کٹھا سی، او کوئی کٹھا سی، کس طرح؟ ڈرون کیمرہ، ڈرون۔ نہیں جناب۔ یہ اچھا نا، ایسے انہیں کیا پتہ لگتا۔ لو جی، فوٹو سیشن ہو رہا، بڑی موجود ہے ماشاءاللہ۔ تکو مچھوے مچھوے تے لانچ بھی ماشاءاللہ سپیڈ بوٹ ہے۔ اس نے بھی پتہ سواریاں بھالن۔ دیکھ سکنے ہو میرے بیک گراؤنڈ سامنے تکو جی، جیڑی بھی گل موٹر بوٹ ہے، سچی ہوئی۔ نہ کیا کلب شلب کوئی نہ رکھیا۔ اس تاریخ چ۔ او کشمیر بوٹنگ کلب جی، اتھے مطلب اڈا لانچ نا۔ تے انشاءاللہ اڈے لانچاں نے پر یو کے بوٹنگ کلب، اتھے مدینہ بوٹنگ کلب، ماشاءاللہ جی، بوٹنگ نا، اے جناب۔ دوئیں دھڑے، چوئیں دھڑے، پنجیں دھڑے۔ لو جناب، پار لے جاؤ سواریاں جی، جلدی کر جوانا۔ لو جی جناب، پل۔ تے تساں پلاں نیاں کیا باتاں۔ شیئر بھی کرو، سبسکرائب تے جناب، اتھے مچھوے مچھوے، سہولتاں ہی سہولتاں بے شمار۔ لائف ان کشمیر۔ اے تکو، اے مچھوے لدن نہ تکو جی، غور نہ تکو، توجہ نہ تکو۔ تے آؤ رہو ساڑے نال نال، تے تکو پھر کیسا جناب تیاری کرنے آں اساں ولاگ نی، آؤ پھر۔ لو جی، مارساں دھکا تے مچھوا سٹارٹ تے سدھا پار، 2 منٹاں چ۔ کیا بات ہے جی، ماشاءاللہ، اے مچھوا سٹارٹ۔ اے سواریاں وی جڑیاں۔ اپر پل، واہ۔ رٹھوا ہریام برج جی، نال ہی جناب تکو سواریاں۔ میں نہ کھولاں اپنے پیو نا نہیں۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، کیا بات ہے۔ اور رکشہ جا رہے جی۔ یہ کھڈ ہے، اسی آخنے نے کھڈ۔ کھڈا نا جناب، وہ سچے سن چائنا کمپنی والے کہ اے درمیان وچ، اتھے درمیان وچ دل دل ہے، اتھے پائے نہیں سن بننے، لہذا کم رکی گیا سی۔ 20 سال، 15، 20 سال کم رکیا رہیا۔ او نہیں سن، مطلب اتھے دل دل ہے تے پائے نہیں سن بنی سکنے، لہذا جناب ہن اس نی ڈاٹ بنائی ہے۔ ٹھیک ہے جی، دو آپشن سن چائنا کمپنی کول، اگر پلر نہ بنن تے پھر یہ لمی ڈاٹ، اے تکو جی لمی ڈاٹ بنائی ہے نے، اس سلسلہ سال ہوئی گیا چلنا سی پیا۔ انشاءاللہ اگلے پچھلے سال غالباً انہاں دیہاڑیاں جنہاں کم شروع کیتا سی تے سالہ جناب کلیئر کری کھڑیا نے، تکو جی ماشاءاللہ۔ ورنہ انہاں دسیا 2 سال نا سی ٹارگٹ یا اجازت انہاں 2 سالاں نی گھندی وی سی، لیکن انہاں بنائی 1 سالہ چھوڑیا۔ بڑی شاباش ہے انہاں نی جناب، بڑی گل ہے جی، انعام نے قابل یا ٹیم یا اے ٹھیکیدار یا کمپنی۔ تے جناب ادھر جناب بے شمار رونقاں لگیاں نے۔ اے جناب مچھوے، لانچاں، کشتیاں، سپیڈ بوٹاں، اے سیر واسطے نہیں، بلکہ مجبوری آلے نے جیہڑے لوگ جانے اسلام گڑھ آلے، میرپوروں، مطلب ہے اسلام گڑھ تے اسلام گڑھوں میرپور جیہڑے لوگ اچھنے کماں کاجاں آلے، خرید و فروخت آلے، کہیں ملازمت کرنے نے، کوئی شاپنگ کرنے نے، کوئی کس طرح، تے او جناب تکو سکوٹر جناب اچھنے، جہاز لدو، 50 روپے سکوٹر نے تے 50 روپے بندے نے۔ بہت وارے چ کم، کیاں وارے چ ہے؟ اگر سکوٹر اس طرح دوسری طرح جائے، جیڑی کاس تے کاکڑا، تے اس طرح 50 چھوڑی کے کئی خرچہ ہوئی جانا، بہت زیادہ خرچہ ہوئی جانا، ٹائم بھی ضائع ہونا۔ تے اس ٹائمے نے، ٹائم نی بچت، نمبر 2، تے جلدی پجی جانا بھائی۔ ہتھوں پار صرف 2 منٹ لگسن، 2 منٹاں چ پار، پاروں جناب ماری کک تے اپنے اپنے مطلب گراواں چ، اپنے اپنے علاقے، اپنے اپنے گھراں چ۔ اے جناب دو پارٹیاں لگیاں ہن، ایک ادھر ہے، ایک ادھر ہے۔ تے جناب، اے طریقہ کار ہونا، ماشاءاللہ جی، رٹھوا ہریام برج بالکل کم تیاری پر ہے، بننا پیا جی۔ السلام علیکم، کیا حال ہے محترم؟ ٹھیک ٹھاک، اور کیا حال ہے؟ سیر کرنا آئے ہو؟ ایویں تکڑے تے آئی گئے ماشاءاللہ۔ لو جی جناب، کتھے آئے اپنے میرپوروں؟ ہاں، میں اپنے ریڈیو اسٹیشن کول۔ او ماشاءاللہ، ویلکم کرنے ہیں جی۔ اساں وی تکو نا ویڈیو بنانے ہونے ہیں ہر روز۔ اچھا۔ ڈیلی جناب اپڈیٹ دینے ہیں پلے نی، ماشاءاللہ بڑی دنیا تکنی ہے۔ جی جی، قاضی تے نہیں آیا؟ کیڑا قاضی؟ او ٹیکس والی ہے نا۔ قاضی کیا ناں سی؟ قاضی رضوان۔ او رار پار، ادھر نا پار ہے نا۔ نہ، او پار رکھنا اتھے۔ او ماڑا بڑا دوست ہے۔ سب تو پہلے انٹرویو دتا سی، بڑا پچھنا سی۔ بالکل، بالکل تکیا۔ آخسی گو لگی ہے، میں گو شو نہیں لگنی، اسے طرح جاسی۔ اس طرح جاسی، بالکل۔ او ماڑا دوست ہے، میں تکیا، تکیا۔ تو قاضی چنگا بندہ۔ میں دسیا سی وہی۔ ہاں، گو تو نہیں سر، ڈاٹ لگی ہے، ڈاٹ۔ ویلکم۔ گو کیا ہوسی؟ میں کہا گو نہیں لگنی، اسے طرح سی۔ اس طرح، اس طرح، اس طرح۔ کیا بات ہے جناب، واقعی گل سچی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو ماشاءاللہ؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک جی۔ اچھا، ریڈیو اسٹیشن تو آئے ہو؟ لو جی بھائی، ریڈیو اسٹیشن تو آئے، ماشاءاللہ، بال بچہ بھی نال۔ ڈڈیال کہڑی جگہ؟ او چپ، بولے نے بولے، میں کو نشاندہی کرساں۔ اے چوہدری نصیر اکبر دے۔ ہاں، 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 تک نہ جاننا نہ پچھاننے، اساں پتہ لگی گیا۔ نام منیر، چوہدری منیر۔ لو جی، ماشاءاللہ، دادے دا نام ہی کوئی پتہ، اے کھاڑک تے میں نکا ہے۔ ہاں جی، ماشاءاللہ جی، اج بڑی کمال ہستی، بہت بڑی ہستی مل گئی، چوہدری طارق بیلی بٹھار۔ تے ماشاءاللہ ساڑے فالوور بنی گئے، تے ساڑے جناب سبسکرائبر بن گئے، تے اے جناب انجوائمنٹ کرنے تے آئے۔ تے رٹھوا ریم پلے نے جناب سیر کرنے واسطے، اس نا وزٹ کرنے واسطے۔ تے بہت مہربانی جناب، ساڑا چینل تکیا ہے، بھیجساں میں لنک، تے پوری ویڈیو تکو سو، انشاءاللہ بہترین ویڈیو سن۔ اڈے لانچ نہیں ہوئی، اس علاقے اپنے نہیں ہوئی تے ادھر نہیں ہوئی۔ مہربانی جی، ماشاءاللہ شکیل صاحب۔ ہو گیا ویڈیو، مکمل ہو گیا ولاگ؟ لو جی، ماشاءاللہ۔ اے شروع ہویا سی نا۔ ہاں۔ سب تو پہلے میں قاضی کی، پہلے دنیا نا پتہ کون سی نا، میں قاضی، قاضی رضوان۔ اے بغیر جاسی ست، کس طرح جاسی، میں دساں۔ پھر میں ہن لوڑنا، انہاں نمبر پچھساں، اس طرح گیا یا ہور کوئی ہویا؟ ہاں، وہ ہے نا۔ ہور کیا ہے؟ نہ، میں جلے اگے اتھے تکیا نا اتھوں، میں چاچے نال ملاقات ماڑی اولا ہوئی سی۔ لو جی، بڑے بڑے بندیاں نال ملاقات ہوئی ہے، ماشاءاللہ۔ اے جناب چوہدری صاحب نال ملاقات ہوئی ہے، بڑی اچھی ملاقات۔ تے جناب مزید تکو پھر آ پھر۔ ہاں، ماشاءاللہ، ادھر مچھوے نا، مچھوے نی سواری تکو جی، مچھوا رکھنے کس طرح؟ سکوٹر کس طرح رکھنے نے، اے تکو جی۔ سکوٹر جناب ایسا ڈاؤن کری کے رکھنے نا، کھلا کری کے جناب، تے جناب پار سواریاں بنیاں، رار سکوٹر۔ تے صرف 2 منٹ لگسن، پار صرف 2 منٹ۔ او جناب، ماشاءاللہ چل پیا۔ کیا بات ہے جناب، بلے، بلے۔ ڈرون کیمرہ، ڈرون۔ لو جی، ماشاءاللہ دیکھ لو، کم کلیئر ہو گیا، حد تو زیادہ کلیئر۔ اگلی ویڈیو انشاءاللہ، انشاءاللہ اگلی ویڈیو اسی بناساں تے بالکل جناب سرے نا سرا ملے اسی، کوئی ٹینشن نہیں کرنی جناب۔ لو جی، فوٹو سیشن ہو رہا۔ اے لو جی، گڈی جا رہی ہے، واہ، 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 کیا بات ہے۔ لو جی، فوٹو سیشن ہو رہا نکیاں نا، ویلکم، موسٹ ویلکم جی، ماشاءاللہ۔ شکیل بھائی ہے جناب، فوٹو چکنے چوہدری طارق صاحب نا۔ تے مچھوا تکو جا رہا، تے اے جناب، کیا بات ہے پلا نی، ماشاءاللہ۔ بالکل جناب، ہن اساں کوئی ڈرون شاٹ بنائی تے ارلے پاسے آئے آں، تے ساڑے جناب بہت ہی پیارے انکل جناب، چاچو طارق صاحب جناب بیلی بٹھار نے انہاں تعلق ہے۔ تے یقین کرو کہ جیلے اے پل بننا سٹارٹ ہویا سی نا، الے چاچے نی تے ماڑی ملاقات ہوئی سی۔ اج اللہ پاک نے حکم نال پلا کم جیڑا کمپلیٹ ہوئی رہیا۔ تے چاچو نال ماڑی ملاقات ہوئی۔ السلام علیکم چاچا، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کافی ٹائم تو بعد ملاقات ہوئی ہے جی۔ لو جی، ماشاءاللہ کلیئر ہو گیا ساڑا بھی دورہ، ساڑا بھی جناب ولاگ مکمل۔ تے جیڑی معلومات دینی سی، اسے جناب تھوڑی جی معلومات کی بہت زیادہ سمجھو، تھوڑے جے معاملے کی بہت زیادہ سمجھو۔ اگلی ویڈیو انشاءاللہ اللہ نے حکمے نال بناساں۔ تے جناب پل بالکل کلیئر، سرے نا سرا ملیا اسی، دیکھ لو۔ سچیاں گلاں ہوئیاں ساڑیاں، ہر گل سچی۔ تے کوئی ذرا جھوٹ نہیں، جس طرح دسیا اس حساب نال بننا رہیا، بننا رہیا۔ تے جناب انشاءاللہ لمٹ تو پہلاں، منیا تو پہلاں جناب، اے جناب سرے نا سرا ملی جاسی، مکمل ہو جاسی جناب۔ شاباش دینی چاہیے اس کمپنی کی، شاباش دینی چاہیے اس لیبر کی جناب، 1 سال تو پہلاں، 1 سال نے ایڈوانس۔ ویسے تو ایگریمنٹ سی 2 سال لگسن، 2 سال لگسن، لیکن جناب 1 سال نے اندر اندر قریباً قریباً انہاں سرے نا سرا ملی چھوڑیا۔ پچھلے سال غالباً انہاں دیہاڑیاں چ پانی، مطلب، اے کم شروع ہویا سی تے تکو ہاں جناب، اے لگے رہے بارشاں، جھکڑاں چ پانی فل ہویا تے لگے رہے، پانی لتھا تے کم کرنے رہے۔ تے جناب، کیا بات ہے جناب، تے اے پائی یار جناب، اے پائی لگے آ جناب، ماشاءاللہ، اے جناب کیری کی لگے آ۔ کیری ٹھیک کرنا، یس کرنا، نو کرنا، سڑکاں بنانا، بھائی کیری بنانا، واہ، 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 کیا بات ہے جناب بھائی جی، اور خیر ہے؟ لو جی، ماشاءاللہ، بڑھیا نظارے جی، کیا بات ہے۔ مچھوے اچھنے جانے تے جناب، پلے نے جناب تکنے کم جاری و ساری تے رونقاں لگیاں۔ تکو بھائی بانے نے کیری جی کے رستہ ہموار کرنے نے، کیونکہ چلکن نہ ہوئے۔ تے جناب، ادھر جناب اک پار، اک پالٹی پار ہے، اک رار ہے۔ لو جی، اتھے وی سکوٹر اچھنے نے، گڈیاں اتھوں بھائی گھننے نے پیسے، اتھے بھائی پیسے گھننے نے۔ تے جناب، سدھے جناب گڈی پار۔ اے لو جی، کیا بات ہے۔ لو جی، پھر آ رہی ہے جناب کشتی اک ہور۔ تے بھائی جناب، کوئی لما انٹرویو کرنی پے۔ چلو جی شکیل صاحب، اسی بالکل ویلے آں، مچھوے تھوڑا وزٹ کرنے آں، دیدار کرنے آں۔ لو جی جناب، ہور خیر ہے؟ انشاءاللہ میں بھیجساں نمبر کنی کندا، تے میری یہ ویڈیو تساں تکیا کرسو، ڈیم نیاں، ڈیلاں نیاں، سارے علاقے نیاں۔ ہاں۔ واہ جی واہ۔ 6-7 مہینے ویڈیو ہے، اس تو بعد تیار ہو جاسی۔ پھر اپروں بناساں۔ ہاں، اپروں جی، انشاءاللہ اپروں زیادہ لبھی رسی دے اپروں کے۔ کیا بات ہے جناب۔ دیکھ لو جی، یہ گلاں سچیاں، ہر گل سچی ہوئی ہے جناب، سوہنی بھی، ساڑی بھی۔ بھائی جناب، بالکل مہینیاں سالاں نے اندر اندر کلیئر ہوئی گیا۔ تے ہن بھائی پانی لہنے دے بعد تیار ہوسی۔ میں آکھیا، اسی اپروں بناساں، میں درغلی والا تکیا۔ ہاں، بالکل۔ اس طرح۔ ہاں، سیم وہی پوزیشن ہے۔ تھوڑا فرق پیا، اس کی میں پچھے وزن پہلے دے کے دا کیا ٹوریا بعد۔ ہاں، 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 ہاں۔ اس کی دو سائیڈاں تو برابر ٹورنا سی۔ صحیح ہے، صحیح ہے۔ چلو، ٹھیک ہو گیا جی۔ لو جی، سواریاں بھی جناب آ رہی ہیں۔ ٹھیک ہے، مہربانی چوہدری صاحب، بہت مہربانی، ملاقات ہوئی ہے، اج تعارف ہی ہوئی گیا، بہت خوشی ہوئی ہے جناب۔ تے او بابا رائے سن، میکی تھوڑی تھوڑی یاد ہے، او کدھر گئے؟ او پچھے سکول ہی ملازم سی نا۔ ہے نہیں تھا، یاد تو نہیں ہے۔ میں اس بعد ملے ہی نہیں۔ اچھا، میں ہے کہ پتہ بابا بیچارے بلے آنے سن، میں اپنا رکشہ اتھوں کھڑساں۔ تے بیچارے کیا پتہ زندہ رہیا، اللہ کی پیارے ہوئی گئے، کوئی پتہ نہیں۔ او سٹی ہسپتال پار سامنے بیٹھے۔ چلو جناب، انہاں نے کتھا رپورٹ گھنو، انہاں کیا ہو کہ پل مکمل ہوئی گیا، اساں جناب رکشہ کھڑی رکھنے۔ رکشہ ہن ہی کھلائی ہوندے۔ بڑا مذاق۔ چلو۔ ہاں جی۔ لو جی، ولاگ مکمل ہو گیا، ویڈیو مکمل، اپڈیٹ مکمل ہوئی گئی ہے۔ تے جناب اجازت دیو، کیونکہ ماہ رمضان ہے تے روزے نے ٹائم، روزے تو پہلاں جناب گھر پجی جلاں، کیونکہ سفر واہ واہ کم از کم 20-25 منٹ لگنے۔ تے عقیل صاحب جناب میکی لاسن، شکیل صاحب لاسن جناب شہر فاضل چوک ہے، تے اتھوں بہی کے جناب رکشے پر گھر جاساں تے کافی ٹائم لگسی ماڑا۔ تے او تے خیر ہے، سدھے تی گھر لے جاسن۔ بہت انہاں نی بڑی تھینکس ہے، بڑی انہاں نی مہربانی جناب، انہاں آندا نال۔ تے جناب او آ رہے۔ تے بس ٹھیک ہے، اللہ نے حوالے۔ ساڑے چینل کی تکیا کرو، شیئر کرو، فالو کرو تے جناب واچ کرو، رہو ساڑے نال نال۔ مکمل تے جناب اساں واپس جائی رہے ہاں۔ می امید ہے کہ ویڈیو تساں کی انشاءاللہ پسند آسی۔ ویڈیو بڑی معلوماتی سی، کیونکہ جناب رٹھوا ہریام برج نا اک سرے نا دوا سرا ملنے والا، جیڑیاں اساں گلاں دسنے رہے ہاں، تکی کرو سچیاں، سچ کرو، ویڈیو ساڑیاں غور نال تکو، غور نال سنو۔ جیڑی بھی گل دسی ہے، او سچی ہوئی ہے، جس طرح دسی ہے، اس نے عین مطابق ہوئی ہے۔ تے تکو ہاں جی، اس علاقے وچ سبزہ ہی سبزہ، تے لوگ ہن اچھنے جانے شروع ہوئی گئے نے۔ شہر والے کوئی روزہ افطاری واسطے، تے اتھے بہی کے جناب روزہ افطار کرسن، کچھ جناب پار اسلام گڑھ جانے والے۔ تے باقی اساں جناب اپنے گھر چلے آں ہن۔ شکیل صاحب جاسن جناب تتھال، تے اساں جناب سدھے نکے۔ تے بڑی انہاں نی تھینکس ہے جناب، انہاں آندا، ویسے میں تے ہتھیار چھڈے سن، میرا تے کوئی سورس نہیں سی جلے نا ویڈیو بنانے نا۔ تے جناب ویڈیو بن گئی ہے تے انشاءاللہ 2 دن 3 دن کنے جو ہوئی گئے ہیں۔ باقی انشاءاللہ سرے سرا ملی جاسی تے ادھر ایساں۔ اے بھائی جی ذرا بچایا۔ اے بھائی کوئی ویڈیو شوٹ کرنا۔ السلام علیکم۔ لو جی جناب، کیا بات ہے۔ او پرانا میرپور، ہن عنقریب ویڈیو بعد انشاءاللہ پرانا میرپور نا جناب اساں ولاگ تکاساں۔ صرف پرانا میرپور نیاں نشانیاں دو رہی گئیاں، ایک مندر، ایک دربار، بلکہ مندر دو پر ہیں۔ کھڈا والے پاسے بھی مندر دو ترے دسنے ہیں۔ او تے میں گیا نہ کدے، لیکن اس مندر 2 سال پہلاں گئے ساں۔ یہ مندر تے سامنے واضح دسنا۔ میرپور جناب، پرانا میرپور۔ انشاءاللہ اس نا بھی تساں کی وزٹ کراساں۔ تے عنقریب انشاءاللہ عیدی بعد انشاءاللہ ولاگ ہی ولاگ ہوسن۔ عیدیوں بعد شروع ہو جانا، عیدیوں پہلے دیہاڑے، عیدی والے دیہاڑے بھی نا بنانا آصف بھٹو پارک، پتہ کہ پارکے رونقاں ہوسن۔ پھر باقی دیہاڑے اگے پچھے۔ ہاں جی، روزے بھی مشکل ہونا ویسے۔ نہ، ہن تو مشکل ہے جی، ساہ بند ہو جانا جی۔ روزہ پوہنا ہویا تاں اپنا اثر دسنا، یہ گل سیانے ٹھیک آکھی گئے۔ لو جی، اتھے جناب بس تے اینڈ۔ لو جی، کنکاں ہیں ماڑیاں، اتنے قدر نہیں نے کیتا کنکاں، ٹھیک ہے نا، پچھے اتنیاں رڑیاں تے پکی جاسن، یعنی محنت جیڑی ہے رائیگاں نہیں جانی۔ اجے اسی سٹا نہیں پیا، لیکن ایہہ کہ اگر دوسرا ویچن تاں وی جناب او ٹھیک ہے، پٹھیاں آلے کو پٹھے دتا جناب، منجیاں آلے کی دیسن، فارماں آلے کی، او اسی کتری کے بعد پیسے جناب، اس نے پیسے نے کنے دانے کنی گرسن۔ ایہہ وی طریقہ ٹھیک ہے انہاں واسطے۔ تے ویسے اگر پٹھے شٹھے واسطے دین تاں وی ٹھیک ہے، بہترین ہے پٹھے واسطے۔